یہ تھی انجمن گلدستے حیدری جو شہزادی کو ان کے لال کا بوسہ دے رہی تھی. مولا سلامت رکھے ان ازاداروں کو, مولا سلامت رکھے ان انجمن بلانے والوں کو, مولا سلامت رکھے یہ انجمن آنے والوں کو, مولا سلامت رکھے ان ازاداروں کو, مولا سلامت رکھے ان ازاداروں کو, اور مولا سلامت رکھے یہ جگہ جگہ ماتم بتا کرنے والوں کو, مولا سلامت رکھے ان ازاداروں کو. السلام علیکم.